غیرت ہے، اوندے گرو دا ناں حسین ہے۔ جیندے دل اچ ماء بھیݨ دھی دی غیرت ہے، اوندے گرو دا ناں حسین ہے۔ حسین دے غم اچ رووݨا نبیاں دی سنت ہے۔ سوہݨا نبی روندا ہا، علی روندا ہا۔ حسین دی زیارت جنت دی علامت ہے۔ جیلے کربلا ویندے وے، پہلے پہلے فطرس فرشتہ تیݙا استقبال کریندے۔ شبیر، حسین غربت دا مرکز، حسین کمالات دا سمندر۔ شبیر جیندے کیتے نبی سجدہ روکے۔ او محمد دا کلمہ پڑھݨ والا مسلمان ہیں؟ آہدی میں مسلمان ہاں۔ جیندا کلمہ پڑھدیں، ہوندا سب توں افضل ترین کم کیا ہے؟ دین دی تبلیغ۔ مصطفیٰ دا افضل کم دین دی تبلیغ ہے۔ افضل ترین مسجد، افضل ترین مبلغ، افضل ترین کم۔ نبی خطبہ پیا ݙیندے یا سلطان کربلا چھوٹا ہی مسجد وچ داخل تھئے۔ حسین جھڑݨ پئے، صحابی کوں چا آکھے نا چا گھن، علی کوں چا آکھے نا چا گھن، نبی تبلیغ دین دا خطبہ توڑے۔ آ تے حسین کوں چاتے، سمجھ مقام حسین کوں، توں آہدیں ایویں ماتم پیا تھیندے۔ مقام حسین کوں سمجھ، دین دا افضل ترین عمل وی جیندے احترام وچ ترٹ توڑ چھوڑے محمد، او کمالات دے مرکز کوں حسین آہدے۔ شبیر، نبی سجدے چ ڳئے، حسین پشت تے سوار ہوئے۔ تسبیح کیندی پیا کریندے؟ اللہ دی۔ سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ ارادہ کیتے اٹھاں، آواز ہی نہیں، اڄ جیویں حسین کرے اوویں۔ جیویں حسین کرے اوویں کر۔ توں تسبیح ودھا ݙے، جݙاں لہے ہوں ویلے۔ ایہو منظر قبلہ محمد یار شاہ صاحب، پاکستان دے تمام علماء دا استاد ہے۔ آہدن انس بن مالک صحابی کربلا اچ آئے تے شبیر ݙکھے حال اچ زخمی آ۔ فرمیندن، جݙاں مدینے، حسین وستی رت ݙکھائی، جݙاں مدینے میں نانے دی پشت تے سوار ہم، پچھوں صحابیاں سر چاتا ہا، انہیں چ توں وی ہاویں۔ ہݨ تاں گواہی ݙے چا، اے او حسین ہے جیندے کیتے نبی سجدہ ودھایا ہا۔ اے آہدے حسین بچپن دیاں ڳالھیں چھوڑ ݙے۔ کہیں دا کوئی خرچ نہیں تھیا، شبیر دا کوئی بچیا نہیں۔ نانے نال وݙا پیار ہس، وݙا پیار ہس، کائنات اچ کہیں کوں کائنا ہوسی۔ نانا ٹر ڳئے، حسین مونجھا رہ ویندا۔ اللہ حسین دی مونجھ ختم کرݨ کیتے ایہو جیہا پتر ݙتس جیڑھا نانے دی پوری شکل ہے۔ جیلے حسین کوں نانا یاد آوے، اکبر دا منہ ݙیکھیا۔ ایݙا پیار ہس، کتب وچ وارد ہے، ایݙا پیار تے لاݙ ہئی اکبر نال۔ ہک ݙیہاڑے آہدے بابا انار، ایویں حسین ہتھ بلند کیتے، میݙا اللہ، انار دا موسم وی کائنی تے میݙے کول اکبر دا رووݨ وی برداشت کائنی۔ آکھے لال بتول دا ݙیکھ، ݙیکھے تاں تازہ اناریں دی شاخ جنت دی ہے۔ اکبر کوں انار پیش کیتے نس۔ یا ویلا ہا جنت دے انار کھویندا ہاویں، یا ایں پتر کیتے پاݨی کائنی سی۔ میں صدقے ونڄاں، علی اکبر دے مصائب تے کوئی نہ رووے، زینب کوں تکلیف تھیندی ہے۔ میں کوشش کریندا گھٹ مصائب پڑھاں، میکوں آکھے نے ہم شکل پیغمبر ہے، شبیر تڑپ ڳئے۔ ایویں اکبر بابے دے سامݨے آہدے، بابا میکوں موت دی اجازت ݙے۔ نانا ایں توں پہلے جملہ آہدا تیکوں ولا سمجھ ہوسی۔ انسان دی زندگی دا سب توں خوشی دا موقع کیڑھا ہوندے؟ جݙاں ہوندے سامݨے 18 سال دا پتر جوانی اچ ٹرے۔ او غیرت مند بلوچو، انسان دی زندگی دا ݙکھا مرحلہ او ہوندے، ہوندے سامݨے 18 سال دا پتر مر ونڄے۔ آہدے بابا، بابا میکوں موت دی اجازت ݙے۔ حسین آہدے اکبر توں ہوویں ضعیف، تیݙے سامݨے جوان پتر تیݙے کول موت دی اجازت گھندے، آ میں حسین پچھاں۔ آخر حسین تیار کیتے، عمامہ پوائس، تاج الحنک پوائس، گریبان چاک کیتس۔ اے کربلا دا او شہید ہے جیندا زندگی اچ ایندا ماتم ہوئے۔ اکبر دا گھوڑا ہے خیام والے پاسے، بیبیاں منہ تے ماتم کیتا ہے۔ بیبی آہدن علی اکبر ارحم علی غربتنا۔ پاکستان دے علماء دے استاد قبلہ محمد یار شاہ صاحب فرمیندے ہن، بیبیاں منہ تے پتھر مار تے ماتم کیتا ہے۔ توں زنجیر والے نہ، بیبیاں منہ تے پتھر مار تے ماتم کیتا ہے۔ کئی بیبی اکبر دا ہتھ چمدی ہے، کئی منہ چمدی ہے۔ کیا ݙٹھن حسین بجاڑ آہدن، ہک 4 سال دی بچی خیمے چوں نمودار ہوئی ہے۔ آہدی اکبر انہیں دے قد وݙے ہن، کوئی تیݙا منہ چمدی ہے، کوئی تیݙا ہتھ چمدی ہے۔ سکینہ پئی آہدی رکاب چوں پیر کڈھ، میں تیݙے پیر چمدی ہاں۔ میں لکھ دفعہ آکھاں، اکبر تیاری کیتی ہے، اتھاں ڳئے جتھاں بیمار غش دی کیفیت اچ ہا۔ حافظ حسنین صاحب دے جملے، بیمار دی الوداع کیتے اکبر داخل ہوئے، ݙٹھے سجاد غش دی کیفیت اچ۔ آکھیس افاقہ کائنی، آکھیس پھپھی اماں جݙاں بیدار تھیوے، آکھیں بھرا قدم چم کے ٹر ڳئے۔ تھوڑی دیر بعد افاقہ ہوئے، ایں موقع تے میں آہدا کائنات پھٹ ڳئی ہووے ہا، کائنات ختم تھی ڳئی ہووے ہا۔ افاقہ تھئے ݙیہدے آہدے، او اکبر، او حسین دے نانے دی شکل والا، بھرا کوں ڳل لئی ونڄ۔ حافظ حسنین صاحب قبلہ آہدن، اکبر آئے، بھرا ڳل اچ ہتھ پاتا ہے، بھیݨیں چھڑیندیاں ہن، ہتھ نہیں چھٹدے، ماواں چھڑیندیاں ہن، ہتھ نہیں چھٹدے، سیدزادیاں چھڑیندیاں ہن، ہتھ نہیں چھٹدے۔ آخر تے کربلا دا غریب آپ اٹھئے، ہتھ چھڑا کے آہدے، بس کرو، میݙی اپݨی قسمت۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ گریہ کر، لحظے دا مہمان ای حسین، لحظے دا مہمان ای لاشاں چاوݨ والا۔ حسین جدا کیتے، آہدے اکبر، حافظ صاحب دے جملے، توں میدان نہ ونڄ، توں ای ساݙے گھر دی زینت۔ توں میدان نہ ونڄ، اپݨا لباس میکوں ݙے، میں تیݙی جا تے وینداں۔ اکبر دی آواز ہے، نہ وے ویر، میرے کول بازار نہیں ونڄیندا، توں جا، کوفہ شام جائے تے پھپھیاں دے ننگے سر۔ کئی ودائے۔ اکبر آخر ٹر آئے۔ حسین کیتے وݙا اوکھا منظر ہا۔ اکبر ٹر آئے۔ ہک تاریخ دان دے جملے ہن، اوݙوں اکبر ٹر آئے، حسین خیمے دیاں تڑیاں نال، رسیاں نال اڑ تے کئی دفعہ زمین تے جھڑئے، ول اٹھدا ہے، ول جھڑئے، ول اٹھدا ہے۔ بی بی فضہ آکھیے، میں تہاݙی کنیز آں، پچھوں ݙیکھ، ݙیکھے 57 سال دا پیو ہے، اٹھدا ہے، ول جھڑ پوے، اٹھدا ہے، ول جھڑ پوے۔ آہدے اکبر میکوں ملی ونڄے ہا، میݙا جوان پتر ہا۔ اکبر میدان اچ آئے، وݙک توں گریہ کر ڳئے، حصے دا گریہ تھی ڳئے، جنگ کیتی اس، مشرق مغرب دے پاسے بھڄائس، وت ولے آہدے بابا میکوں پاݨی ݙے۔ او تیݙا بچہ، چھوٹا بچہ، گرمی دے وچ تیکوں بوتل پاݨی منگے، نہ ہووے تاں توں ادھار چا تے ݙیویں، میݙا بچہ ݙکھا نہ ہووے۔ حسین دی غربت ویکھ، اکبر کوئی حسین کوں زیادہ زیادہ نہ ونڄی۔ آہدے بابا میکوں پاݨی ݙے۔ آہدے اکبر، اپݨی زبان کوں میݙے منہ وچ ݙے۔ میں اللہ میرے والد صاحب دے درجات بلند فرما۔ او فرمیندے ہن، ہک تاں حسین لعاب دہن رسول نال مانوس ہا، جو شبیہ پیغمبر دی لعاب۔ ݙوجھا، اکبر دی زبان تاں منہ اچوں ٻاہر آ سڳدی ہئی، حسین دی زبان منہ اچوں ٻاہر نہ آ سڳدی۔ ماتم پیا کریندیں، تیݙے مذہب اچ ماتم جائز ہے؟ شرم نہ کر، اڄ نہ روسیں تاں کݙاں روسیں؟ 10 محرم ای، زہرا دے گلشن اچ لوٹی پئی ہے۔ شبیر جوان پتر کوں توڑ چھوڑیا ہے۔ آہدے نانا پاݨی پیویسی۔ آئے جنگ کیتی اس۔ ہک بے غیرت وار کیتے، پردہ نمی پا سڳدا۔ اڄاں گھوڑے دی زین تے ہا، مقتل والا لکھدا ہے، ارباً اربا۔ زین دے اتے اکبر دے جسم دے ٹکڑے تھی ڳئے۔ او زین توں زمین تے آئے۔ او بی بی کوں پتہ، پتر دی لاش ݙیکھ تے حسین مر ویسی۔ شیخ الریام علی قبلہ محمد یار شاہ صاحب پڑھدے ہن، شبیر توں پہلے زینب اکبر دی لاش تے پہنچ ڳئی ہے۔ متاں حسین اکبر کوں ݙیکھ تے مر نہ ونڄے، اکبر کوں ݙیکھ تے دنیا توں ٹر نہ ونڄے۔ میکوں ݙیکھسی، میݙا برقع یاد آوسی، اکبر بھل ویسی۔ حسین رو کے آہدا، میݙے جیندے کیوں آ ڳئی ہئی؟ اے بی بی آہدی ہے، میݙا ٻچڑا، اڄ ضمیر پٹ ونڄیا، ماء تیکوں ایں حالت اچ نہ ݙیکھیا۔ شبیر کئی قاتل دے اتے بددعا نہیں کیتی۔ جیلے اکبر دی حالت ݙٹھی اس، حسین قاتل کوں بددعا کیتی ہے۔ حسین آہدے، خدا تیݙا گھر ایویں برباد کرے جیویں میݙا گھر اجاڑیئی۔ اے شبیر، ویݨ کیتے، علی الدنیا بعدک العفا، اکبر تیرے بعد ہی دنیا تے خاک۔ سید جملہ آکھیا دے، ہک سن ضعیفی، ݙوجھا ملک پرایا۔ میرا بھیرا آسرا رہ ڳیا۔ اے شبیر روندا وے، اکبر دی لاش چا تے ٹردا وے۔ حسین دی غربت ݙیکھ تے نبی حیران ہن۔ حکم ہے کئی پتر دی لاش نہ چاوے۔ 18 سال دے پتر دی لاش چا تے شبیر ٹرے۔ او ماتم برپا تھئے۔ میرے مولا آکھے، کئی ملݨا ہووے میرے اکبر کوں، او جلدی دیر نہ لاؤ۔ او شبیر دے اکبر دے وݙے ارمان ہن۔ میں قربان ونڄاں۔ او حسین دے جوان پتر دنیا توں ٹر ڳئے۔ حسین دی اکھیں دا نور ختم تھی ڳئے۔ ہک روایت پڑھدا، جݙاں شبیر اکبر دو آوے نا، اکھیں دا نور ختم تھی ڳئے۔ کتاب دے جملے آنے، کتے مذاق کرن، آکھن ہا سڄے ونڄ، ول کھٻے ونڄ۔ آکھیا، او میرا جوان پترا، او توں کتھائیں، او تیرے قاتل میݙا مذاق اݙیندن، او میری اکھیں دا نور مک ڳئی۔ ماتم کر، ماتم کر، تیرے مذہب وچ ماتم جائز۔ او میرا جوان پترا،